سلام نا يوتيوب channel تخاتتي كم يالكم سلامتكم كم تاني سلام زلوا سلامكم تحترف لله يوتيوب حدش تسخنكم سبسكرايب شير لايك يترسعني برتاعهم ما يفلني كم خلينا براسخنكم برتاعهم ما يفلني مالتي لما عتلموا بحدش فيديو تمري سمت له نس دمون تأيو مالتي بزعبة بكندا زت ندق ونخلط تدق زقة لسبات بزعبة نش تيسكن الزرار كرات حواتي ما تسكي زهر أملاك أحمى معتي يقولنا إذا بهالنا دعي قابض خمزي نجراس تسكي زهر أملاك نشتي تنوط أول كاز زهر أملاك قريبة لنا بونت بالتعم إذا فرح بالتعم حمى أطفال جزية وزحنا موتيونا نبتة بيت خبلكم ينا صوتكم ما حاولكم تخاتات اللي نسكع مترسا شير لايك أي ترسوني بالتعم كلها يفلنكم نقدمكم ماتو دحرزا فيديو مسمعكم دمو كملسكم يا مالتي حورنا نسمعينا نملسينا مالتي أخرات حواتي اسكا حورنا ونخيد نرأينا نسمع أيو مالتينا زيان مسلو على أساس معهم حج الناس كمان أنا من داخل نام نجارة مرعوة زلهم هيك أنا من داخل نام كلا عدة مرعوة زلهم قال جينا دفيرنا خنزارب نخلها بزعج ساعة أو ده قرفهم بو هسان بو قرفه ولا حد زي فلت دمون كلب نقتلوا النور زخونوا لما حبرز وسينا سي أبز مسينا هسان نقتل كلنا يحواتنا أنسنا نقتل كلنا سي إذن أول الناس أنت يقطوا أبو مرون ويك أنت يا حسبان حسيبنا نفلدو زوم حوات إسك حسيبنا نفلدو مرحواتنا لا خمتنا يقدم نقربنا له هذه معنا نمنتي مسلكم كمتنا يقدم نقربنا له حواتنا قدمنا أنا حبشة غير أقول الله خمانيسي حقوس سينا نقلمنا نغلا أنا خمانيسي يوه خانير أبز عد ساعتكم اللودي نمنتي لكم كحسيبكم تفطروا مرات بزعوا تحدا غير تغيد سبيتو جوزيو خمس غير قتيلوا تحدا غير دوق بعلو قتيلوهم سبيتو أقاتيلوهم قال يسمع زلوا كمين ندفيرن كلها لي أنا بزعد ساعت أنا سنا حنت حبتيسي نمنتي خنا نيجيريا تخرج دلغي لحتيتاس نسوم دا خمس نديهم نسوم دا حواتكم قتلت نديهم نسوم دا دقهم قتلت نديهم لا تمليسات ليش انت اللي من سلا اينو كلها انا وداتكو حدا يكون ግን በዞም በጻዕት ዝቁፀሩ ሰባት ኩላህና ንልከማለና ግን ኩላህና ተግባርና ንፋለጥና ኣብዚ ስደት ዘለና እንታይ ከም ንገብር ግደፎም በኋላ አሚናትና ምሳና ሻሂ ተስተምቦ ምሳና ሓዲራ ገለ ይኮና ወረ ነዚሕና ሽማ ንኽፋና ሓንቲ ጓል እንታይ ከም ንገብር ኮ ጽቡቅ ጌራ ንፋለጥና ወዳት ኣብዚ ዘለና ኩላህና ወላ አሚናትና ምሳና ትሕደርሲ ንሳ ዘይትፈጦ ስእሊ ሲኢልና ገለ መለስ ንዕርቁትና ራእይዎ ምሳ ሓዲራ ገለ ይላ አሚና ምሳና ዝሓደ ረሲ يحلفنا نهبا كم زي كنا نقبل أودا كلها نكون فارق إنا بسدة زلنا بلوغ تفتح وادنا أبيتنا ينزلوها بعلنا نهدمه بعلنا نمسه زيد حكي نمنتين نام نيجيريا غير كن نمنتين نام غير دافيرنا خنزارب كمان يعني خلينا بزعج ساعات دافيرنا ناس خنزارب وين خلينا كتفوت عندنا بيش جزيء خبير نزلوا بتعامل بسأله راح يفتح زغل عيدونه بسلام كان نفتح عدنا يملسنا ندعي بقى جلة أمر مسيس بسلام نفتح عدنا يملسنا نبرح ما قلنا زلنا مسحب ساعة بونة يبلكم زلوا نسمعوا زبلة نريو زبلة كل بقى حماقي بقى بزعب حبشاس كونا قرط راح خسمع مسحب ساعة عيدونه ننتهي وندعي وجا صولت نقبر أبكر ما أملخ جايز صولت نقبر زمحوات صولت نقبر بقى نسيزو لحد مفتح بزلمنا عدنا غمز الناس صلوت نقول نبر السدس ندعي صنحي له قدر خلينا يزوم حواد ورات حاتكم تنسمع عزيز أنا حنا أنا تقول حاولنا زيزاروت أنا حمالتي كم مغليت مالي نشنا قالت سبات نحلفهم من يرب كوزوزن هنا قرأت سافر أملاك يسورنا كحماء معتي كحماء سحت معلتا يوعلنا يزبهال ماتي أي وعلنا يبهالنيو سحت معلتا وعل سواي زيقن دقو أطيلو اللو مالتينا كاب دقا مقتال كاب سويتغا مقتال كاب حوكا مقتال كم كله كاب بيتكا سوكا مقتال زهر أملاك يسورنا مالتيو سيطان معلتي سيطان كدفاف أكاتلو بتعم بوزح نقرات تفتنكا أي تفتنن اندمو أي بهالنيو مالتي كورات حواتينا بتعمي دي أنا حماق تسمعيني بأونت ندمو بدقو زاكلسكي كندي نايكو كان خمس تملئنا جزازسكي ويكاو الزمن زسي بتعمل حماق عندي تأيون يزمونه دائما تفتح كماتي ما حاسو مسم الدوال
ዘጽልአካ ግዜና ጽሕና ዘለና ማለት ተረዲእኩም እግዚአብሔር አምላክ ካብዚ ነገር ይመሐረና ካብዚ ንሰምዖ ዘለና ንሪኦ ዘለና እግዚአብሔር አምላክ ይሰውረና ማለት እዩ እና ብጣዕሚ ማርያምን እንዲዕ ኣነ ገለ ተሰሚዑኒ ማለት እዩ እና ከምኡ ከለይ ኩራት ኣሕዋትና ኣወዳት ደቂ ተባዕትዮ ማለት እዩ ደቂ ኣንስትዮ ኣሕዋትኩም ከም ሰበይትኹም ከም ሓዛኹም ከም ሓፍትኹም ከምኡ ከለይ ከም ውላድኩም በቃ ጎን ምቃል ኣካልኩም ጎንኩም ገርኩም ክትሪእዋ ብትሕትና ኢላው ብሓቂ እውነት ጓል ኣንስተይቲ ማለት እንታይ ማለት እዩ ንስኹም መቸም ኣይጠፍአኩምን እዩ እና ኩራት ኣሕዋተይ ካብዚ ዝኒሀ ነገራት ከም ሰምዑ ዘለና እግዚአብሔር ይሰውረና በእውነት ሕማቅ ግዜ በፂሕና ማለት እዩ እንታይ ዓይነት ግዜ እንታይ ዓይነት ጭካነ ከም ዝበፅሕና ብጣዕሚ ዝነግረካና ካብዚ ዝኒሀ ነገራት እግዚአብሔር ኣምላክ ይሰውረና ኣሕዋተይ ማዕረይ በጃኻትኩም ንኣሕዋትኩም ከምኡለ ነወስትኹም ከምኡ ከለይ ቤተሰብኩም ስድራኹም እናተጠንቀቅካ ይምበር ሰይጣን መዓልታ ይብለካ ሓንቲ ተገቲራ ክትዛረብ ከትላ ንስኻ ብትሕትና ክትሕልፈላ ኣለካ ከምኡ ከለይ ንስኺ ንእሽተይ ተገቲሩ ክዛረብ ከሎ ሰብኣይኪ ወይ ከዓ በዓል ቤትኪ ንእሽተይ ደንን ኢልካ ሕልፊ ተራእየለ እንድዕላ ኣድኻ ከምዚ እንድኻ እንድዕላ እንኹ ከምዚ እንድኽ ተኾይኑ ግን ሕማቅ ነገር ይስማዓካ ሕማቅ ነገር ሰይጣን ነገር ዝመፀካና ሰይጣን ኩሉ ግዜ ኣይትደፋፍአኒ ወይ ከዓ ኣይትፈትነኒ ኣይበሃልን እዩ ብብዙሕ መንገዲ ክፍትነና ይኽእል እዩ ስለዚ ኩራት ኣሕዋተይ ክፈታትነና ተሎ ደሞ ንሕና ደሞ ጥንቃቐ ክንገብር ኣለና ማለት ከምዚ መሰላት በእውነት ብጣዕሚ ሕማቅ ተሰሚዑኒ ከምቲ ኣነ ዝሰምዐኩም ተሰሚዕኩም ይኸውን እንዴ ሕማቅ ነገር ተሰሚዑኒና ስለዚ ኩራት ኣሕዋተይ ደቂ ተባዕትዮ ይኹና ደቂ ኣንስትዮ ብትሕትና በቃ ትሕትና ዝብልዎ ኣሎ ወይ ከዓ ድማ ትዕግስቲ ዝብልዎ ኣሎ እና ብትዕግስቲ ንእሽተይ ዕግስ ኢልና ተንሰምዖም ወይ ከዓ ዕግስ ኢልና ተንሕልፈሎም ፅቡቅ እዩ ኣብ ደቂ ኣንስትዮ እየ ዝብል ከምኡ ከለይ ደቂ ተባዕትዮ ከምኡ ጌርኩም ብዙሕ ነገራት ደቂ ኣንስትዮ ማለት ክዳረርበና ተሎ ስራሕ ወይ ከዓ ክፍእ ክብለና ተሎ ወይ ከዓ ዝኾነ ነገር ስምዒታዊ ክንከውን ተሎ ተረድኡልና እስኪ ንእሽተይ ተረድኡን ኣሕዋትኩም ንሰበይትኹም ንከምኡ ከለይ ንዝተፈላለዩ በቃ ትዕግስቲ ክህልወና ኣለዎ እምበር ኣብ ከምዚ ነገራት ኣቲና ኣብ ሕማቅ ነገራት ክንኣቲና ሰይጣናዊ መዓልቲ ክንውዕል ኢና ታብኡ ደሞ ዓይኒ ነብስኻ ጥዒምዎ ዓይኒ ስድራኻ ጥዒምዎ ዓይኒ ደቅኻ ጥዒምዎ ዓይኒ ሰበይትኻ ጥዒምዎ ኣጎላጉል ትተርፈ መንገዲ ማለት ኢና ኩራት ቤተሰበይ ቤተኻትኩም ከምዚ መሰለ ንእሽተይ ተንቁጠብ እየ ዝብል በተለይ በተለይ ደቂ ተባዕትዮ ስምዒታዊ ኮይና ክትኣትዉ የብልኩም ናብ ከምዚ መሰለ ሓዳር ማለት ብጣዕሚ ከባድ እዩ ውላድ ማለት ብጣዕሚ ናይ ፀጋ ናይ እግዚአብሔር ፀጋ እዩ እና ክንደይ ውላድ ዝሰኣነ ህዝቢ እኒሀና ፕሊስ በጃኻትኩም ኣሕዋተይ ከምዚ መሰላት ተቆጠቡ እዞም ኣሕዋተይ ማለት እዩ ክሓልፍ ይፅዋሕ ካሊእ ነገር